ديبالباكم تقلات عقروا عقروا بتوك الله حسانايكم أمسلو ديبالباكم تقلات عقروا عقروا بتوك الله حسانايكم أمسلو شعبنا يتفن جيجي فوت وقلو من صلارنا وابوينا جفرو حلمو قبل زالم دي ما شلالي تطبقوا أو حماطق المتالي حلمو قبل زالم دي ما شلالي تطبقوا أو حماطق المتالي يترسعنا شنرب لنا قدامي تجال بابنا نقف هلا مشاوي بحرنا ديما حنا وإرسطا عندنا تتاسق بنا راياتا إلا بحرنا ديما حنا وإرسطا عندنا تتاسق بنا راياتا وريرينا عمل عباي مزاتا من هدايا بس حد عدياتا ديبالباكم تقلات عقروا عقروا بتوك الله حسانايكم أمسلو ديبالباكم تقلات عقروا عقروا بتوك الله حسانايكم أمسلو شعبنا يتفن جيجي فوت وقلو من صلارنا وابوينا جفرو حلمو قبل زالم دي ما شلالي تطبقوا أو حماطق المتالي سلام تخاتلت فعبت ميديا كميت صنحو انا تصبق الله نسختكم تصبطوا له لي تسفى نغبركم امبارنا بتلمو انت زي مت يزلو خبلكم حبيرنا نكاتلو ኢትዮጵያን የሚመጥን ምድር ኃይል እንገነባለን ኢትዮጵያን የሚመጥን አየር ኃይል ባር ኃይል እንገነባለን ሌሎችም የቴክኖሎጂ አቅሞች መገንባት አለባቸው በዚህ መሰረት በምድር ኃይል በአየር ኃይል በባር ኃይል በሳይበር ከፍተኛ ስራ እየሰራን ነው መካናይዝድ ኃይላችን ቶክስ ተሸክሞ የምድሩን ኃይሉን ለድል የሚያበቃ ጠንካራ የሰራዊታችን ቀኝ እጅ ነው ይሄ ስለሆነ ትኩረት ሰጥተናል አደረጃጀቱንም ቀይረናል ኢትዮጵያ ዲተር የምታደርግ ከመጣባት ደግሞ እንደ ልማዷ ከልማዷም በላይ አሳፋሪ ሽንፈት ማከናነብ ደግሞ እንደ ልማዷ ከልማዷም በላይ አሳፋሪ ሽንፈት ማከናነብ የአገር ሉዓላዊነት መጠበቅ የተጀመረውን የአገር ብልጽግና እንዲቀጥል መታገል መዋጋት የኢትዮጵያ የዘመኑ አርበኞች ሆነን መውጣት ይኖርብናል ዛሬ የምታደርግ ከመጣባት ደግሞ እንደ ልማዷ ከልማዷም በላይ هو قبل ما دان العلم ማለት ኢትዮጵያ ስንፈልጣይና ሰሪ ተሳኸኒ ያዛናይ ዝሙሩ ልማዱ ስለዝኾነ ምምራኽሲ ካብ ልማዱ ንላዕሉን ክማረኽ ማለት ምክንያቱ ክንሪና ብትመወዳታ ዝምርቆም ዘሎ መንስያት ንክማረኽ እዮም ከም ልማዳ ኢልና ከም ልማዱ ማለት ይትምራኽ ካይድካና ላዕልና አሪጥራ ዘረባየለን ካለ እዚ ናይ ሓይሊ ባሕር ዶ ናይ ሳይበር ዶ ናይ ሓይሊ ምድሪ ዶ መካናይዝ ዶ ከም ልምዱ كمارخي جن حيل بحر بيلا كاي زربا زرباس بهنا يزمز حيل بحري تخونا جن كم لمادو قالو زربا كم لمادو إذ كان لعلي نعري تراي كم لمادو I think أنا زي أتسحقنا أنا إيرتراويان بفلاي نتوم زي فلتوم قراب التهجرات إثيوبياسي كتفكر اللي أنت تغيلها نتنزي فلتا أبز أفريقيا أزلوا خلاص هاجرات كتدنا هاجرن تغيلها حبري سراويت حس كامزيخا وزخ الكامالتي تزي كوينو جن نعريت مغانا إيدهم نلعل جن إزي إيرتراويان نفلطن نردونينا إزي فهران دانكيرانسي كم لماذا إثيوبيا تشنف هلا مالت كوي أيقرب نعريتاويان فلي تماهيرنا خب كلام نلعلي كم نايك المحجن نلعلي دلدلان لنا نحن مارخ مالتي نحن مارخ زتأميو إنسان أي برخا كان عقب بريسهم مالتي اتي فخران دانكيران نسيو نعم حمد دخوع نخن كيير مريت نخن سبح دلواتي ناخم قدمنا نخن موتن نخن مارخن يزو الزلو باجا
إذا باج عند بلد يمزبلو زي تريوا زلهم مركونيا إذا مركونيا ما كم دحنا قتصل زربا خيب زعلكم دقيقة يسحب عني عين هاي مرخ زي مرخات يفر الله مرخات يفر الله قدامنيا نعايز مسلو زري يوم تسأل له نعايز مسلو ورستي علم الله مهر الله يزبل زلوا بفخر عندنا كيران واي مركونيا قتصل سكه أسافاري شنفت ما كنانب يأجر الله على ينت متأبك قرب زيسي قرب حانيغس أنقول حيزغس قاعد يقبون مش علىك قرب حين خيل كاسي كل كتب لا يجيب أكان إذا كو لك خمسة ناي مسلمين حواتنا إذا نغاب زخدونه كم غير كو حافير حانيغسي كل يلو خمسة مدري سقعي تخوي الخير يجيبوا كوي حفرني قدري لوسي ماشي أنا تاريخ الله نقول لك أمريكا تاريخ كاتدفع تاريخ كفلوت إني تمرخ شناي مروخ شناي كاتسلس قبل يتجمرون يعقر بالسجنة إندي كاتل متاجل مواجات إثيوبيا يزمنوا أربعينيوش هنن موتات ينور بنا زاري تمر جيجنا ناي مروخ كون كاتوت تخليها جيجنا ناي مروخ بقى جيجنا ناي مروخ نخمارخسي جيجنا بقى نخسعر نعود يكونس نخمارخسي جيجنا خوين وص يدون لا على حف بلا قداماي وص ها كمزي حدا ساب تمرتي قداماي وص يلو نبو وا يلو ترايس تريفوخا بخميدا قداماي وص هايلوس بدحريت يلو مغني قداماي زي اب قدمي زلوي اقواصاصن حدا غلطلك هتوصل قداماي وص يلو بخميدا زي تشلمكا تريفكا هو بدحريتي قداماي وص يلو كم زنايزي مرخ كوينس يشنف السعر يعود تبلنا له قدامنا قصل اسكلا حاجه اكل ልጆች ወታደሮች ወጣቶች እንኳን ደስ አላችሁ እንኳን ወደ ሰራዊታችን መጣችሁ እንኳን ወደ መካናይዛችን መጣችሁ መካናይዛችን እንኳን መምራኽ መካናይዝ ኢድኩም ትብሉ መጻኹም እንኳን በአይ ተመረቅኩም ንዓይ ክትመስሉ መቀጽና በሰው ኃይል በከፍተኛ ደረጃ በነበረው ላይ ትልቅ አቅም አሰልጥነን ዛሬ እየጨመርን ነው እንቀጥላለን ተማሪዎችም ግንባታውን ተቀበላችሁ ጠንካራ የመካናይዝ አቅማችንን እንድታሳድጉ ጥሪ ማስተላለፍ ፈልጋለሁ ዘመን ተሻጋሪ ጠንካራ የማይቀመስ ለሀገሩ መከታና አለኝታ የሆነ የሜካናይዝድ ለመፍጠር ሁላችን አቅማችን የፈቀደውን ኃይል በትብብርና በትጋት በመስራት ላይ እንገኛለን በቃ حدشتي ተመራቆ ንخمارخو ማለት حدشتي ተመራቆ ንخمارخو ወረቀት ተቀቢሎም አለው በቃ ንخمارخو ዳዎም ክህቡ ቀዲሞም ተመሪቆም አለው حدشتي ምሩቃት ማለት ይኸይ ተማርኹሲ حدشتي ምሩቃት ቢድ ምሩቕ ደወደይ ትምረqa ካብዚ አመርገም ተخدነና ካብዛ መርገም ዚአሲ እዝጊ ወጻና ንቀጽል ነገር ይበይ From China's dubious plans in the sea, we turn to a more responsible naval power, India. The Indian Navy is expanding its partnerships. They will hold drills next month. We're talking about large-scale exercises and for the first time, only with African nations. They're calling it the Africa-India Key Maritime Initiative, or AKAM for short. In Sanskrit, AKAM means unity. It is part of India's military outreach in the Indian Ocean region. India is already considered the first responder, also the preferred security partner for East Africa. The drills next month will only deepen that understanding. This is the inaugural edition of this exercise. It will take place off the coast of Dar es Salaam in Tanzania. India's Defence Minister Rajnath Singh will inaugurate it. At least 11 countries are participating this time, including India, co-hosts Tanzania, Comoros, Djibouti, Eritrea, Kenya, Madagascar, Mauritius, Mozambique, Seychelles, and South Africa. Like I said, this is the maiden edition of AKAM. The exercise will be held every 2 years, and more African partners will be invited in the years ahead. This again is a first of its kind exercise for the Indian Navy and for India. It will be co-hosted by the Indian Navy and the Tanzania People Defence Force, and will also witness participation from 10 African countries from the east coast of Africa.
as on date, we are likely to have 7 ships from our African partners and friends, with observers also joining in. So, AKEM is a Sanskrit word, means unity, and it aims to bring regional countries together towards a common goal of maritime security and growth in the region, because in the end, we are all united through the oceans. The Indian Navy's goal is clear: increasing interoperability with African allies and deepening security cooperation in the region. India is already working closely with many African partners. Like Mauritius, India has access to their bases and close ties with Mauritius. Prime Minister Modi, in fact, was in Port Louis earlier this month. That's the capital of Mauritius. It was a 2-day visit focused on boosting bilateral ties. Then we have Madagascar. India has a listening post there. It monitors all maritime traffic in the region. Nations like the US, France and Germany and many others have bases in the Horn of Africa and Djibouti, mostly for anti-piracy operations. But India is the only country that has bases along the East African coast. And here's why this is important. New Delhi is committed to tackling regional threats. Threats such as piracy, illegal trafficking, unregulated fishing, and unreported research missions. And China is behind at least 2 of these threats. Their fishing boats and their spy ships often visit the Indian Ocean. The Chinese call them research vessels, but their purpose is clear to the world. They spy for Beijing, and they frequently operate off the East African coast. Several countries in this region have raised concerns. هندن إيرتران تركبن أستات عسرت هجرات أفريقيا حبراول من مدحيل بحري ككايداين إذن عسرت حد هجرات أبزم الزلورحي كجمرعين لممد مالتي كم زفلت كن محجي حنتي إثيوبيا تبع الهجر أبز خبابين هزلا إذا جشلا إثيوبيا هنداوي كأنس كي ترفس كتقوا صورة تحلم زلا تي شم نسوم علنا هنداوي كأنس زبل تزبحن زعبين درجة هندية تقوا صورة نتي هنداوي كأنس ملو بملو زي كون كزبل زلخو تي كفال أو أبتقى كبابي أندركب كمون تشاينا نعود صقوعات في المبزحتو جزء قرب تساقم على أمنا نحد حدهم نسوم هندن تشاينا نون مالتي أمنا نحدن ناي تريد يكون ناي دوبات يكون مفعفح حلو انقتصالي بحجون زوق عرس أيكونن مغنيات وكلتا عبيت هاجرات ناي قدن ينزقارات واه من تربحين مالتي انتقونا قن هندي بزيتو وزدو زلا حدش سقومتي أمونغو هندن أفريقيا أنزقبر زلو الزمدنا ناي شفاتو ناي زيناتهم زدوليو أب كبابي خاد سقوعو تلاماميدكا حبراو سراح سريحكا خميقركا تقدبهم دعلمه سراح زلو بتاعم أقداسيو حبراو لما متقبر تليخا حبراو سراح وانك تسرح يكاليو زخونا ناي مسايل مكيار نابنت هندي دحراكم ريعينا تسنحنا بزوح هندي تفريو مسايلات اللوا كساب نجاينا نعلم ان دسق مساريا تسرحها سبيشالي روكيتات مالتيو السخون ريعينا دحراي تقونا قن أمونغو أفريقيان هندن زقبر زلو صبق سقوم تنقلميت شفاتو أبحر زركبو وننتي زي كنسوم كم وننتي خوينهم زنبها وقرابتي تسمعوا خلقها مقبر زخون صبق تريني جيركا مس قرابتي خاص أنيحها تدالي خلق تصنح أقداسيو كمون نتم زيناتهم زدوليو مسكرتن أدبت نعومن كونوا يخلوا يوم أبقونها إلى حسبانه أنت قلنا جن إثيوبيا تيدو على الندو تاريخاوي بحردو قلمل إندابلت تنقيو كم زي الله كم زي تحسبن سقيلا أن هزبات تدانا قرزلا والفاس كلب معراباويان درو أمريكان قرابتا تتوكب كتربش تنبر هاجر دا أمبر ولا حنت مسلن ويد ما قبو انزبها لي بلان قبو أيدو مسلا يدون دابلت كزارا ربدون دابلت تسمنا زلا إزي ناي كنت كنتو حساب مرحتنا إثيوبيا زوج زي كونه كابتوم لا أختوم زمت سنا حسابيو نهزبهم كا أبزير كبمانا ينبهقوا تخونا قلنا قصلنا بتنا إثيوبيا بهقتاتهم نورام قلاتهم ላለፉት ከ30 በላይ ዓመታት ከባህር በር ባለቤትነት ርቃ የቆየችው ኢትዮጵያ በባህር በር አልባነት የሚደርስባትን ጉዳት ይበቃል ካለች ሰነባብታለች። የኢትዮጵያን የባህር በር ፍላጎቱን بزي أفدق بحر منبار يأخلن نزبلت إثيوبيا إلهم يمتزارب زلو زي باللي أفدق بحرس يأخلني جزي يأخيلو بقى كوننا علني كزارب علني زي كم درهم متقابل بحل قالوا ولا حنت أجندة يبلون مغنياتو حق مريت قالوا حق بحر قالوا حق أير قالوا إذا مسلست يوم نايدوبات بعيرقن ببحري بمريت حقتات قالوا نزي حق زي تحيسا إثيوبيا تنقيو زلا أب ماس ميديا جن نابي خبصها ترى خاتبل نابي خبصها
ابزب صحيب لا نترفو مركونيا خدكون عددا طميتن موتن كاخدكون مخنياتو زنغورا بتابز تنقيو زلا اندحر رغيطنا انت اخدكون كلن رغيطنا انت اخدكون تሆነ ግን نقصل እስከ ለማድረግ ደግሞ መንግስት ጥያቄውን ዋነኛ የብሔራዊ ጥቅም ጉዳይ በማድረግ በዓለም ፊት አቅርቦታል ኢትዮጵያ የማይናወጥ ብሔራዊ ጥቅም አላት ዓለም ዛሬ ይስማ የቀይ ባህር አክሰስ ሰላማዊ በሆነ መንገድ ኢትዮጵያ ያስፈልጋታል በዚህ ጉዳይ አመሰግናለሁ በዚህ ጉዳይ ሻይ ምናደርግ ምን ደብቅ ይመስለው ካለ ተሳስተዋል በየአመቱ ለወደብ ኪራይ ከ1.5 ቢሊዮን ዶላር በላይ የምታወጣ የገቢና የወጪ ንግዷን በሌሎች ላይ ጥገኛ ሆና የምትከውን ከቀይ ባህር በቅርብ ርቀት ላይ የቤት ሕጂታም ዝብሉ ዘለው ዋጋ ስለዚ خبرናሲ በቃ ንዓለም ንሕብር ኣለና ባሕር ክንውንን ዋጋ خبيرና ንሕና አቅምና ይኮነን ንሕና ክንከፍላይ ንደልና ስለዚ ክንውንን ኣለና ባሕሪ ክንዕምጽ ኣለና خبرابتنا ስለዚህ ስነ ዓለም እንታይ ምምህርዋ ዘለው ሽፍትነት ሓንቲ ሃገር እንድሕር ክትከፍል ዘይደልያ ገንዘብ ናይ ክራይ ይኹን ወላው ናይ ሪሶርስ ማለት ኮይ ባሕሪ ሪሶርስ ይንባዕሉ ባሕሪ ናይ ገዛእ ርሱ ትማይ ንባዕሉ ሪሶርስ ማይ ሓደ ናይ ዓለምና ሪሶርስ ከምቲ ወርቂ ሪሶርስ ዝኾነ ማይ ካ ሪሶርስ ልክ ነዚ ማይዚ ነዚ ባሕርዚ ሪሶርስ ዝኾነ أبدأ بحري نبعلو ريسورس لزخانة نابنت أب حنت هاجر نداد نتليو نزناي نداد ريسورس كوسد على النيلاسي حنت هاجر تفكرنا عالم مالت كوي الزرار بوم نسيو إثيوبياويان ردعنا تخينو لك نسيو إرترا أبدأ بحر اللوا كمون جبوت اللوا سومالونا اللوا كينيا كابزين أبدأ بحر كركب علني تبل نتليا لك كاب يمن وي كاب سعودية وي كأني أب إيرترا نداد تليو وي أب سومال نتليو نتندادون أنا خوز دي آيات بالزلا إذا ريسورسي نو ريسورس لزخانة أنا خوز دلني آيات بالزلا لك ما ريسورس لزخانة سعودية سي نيمن كيراس إذا ندادنا تكسي أنا خوز أنا عاي خوز دي أنا سلزي بالله كتب لها يا مالتي تدا زي بالله خوين سعودية أنا أبن نتيز بالله كازلو ويك أني يمن سعودية خيراس يمن تزي بالله كيدان يمن سعودية أنا ندادخ خوز على ما فكر اللي أنا يبلين أبعدي نداد زخوعتهم كاب سعودية ندادي كخوعت كخيدة سلزة أمريكا ونبكالها هاجر كتكيدة بحايلي كخوعت يا خبزي زي تزارب زلا إثيوبيا ونياتو ماي ريسورسيو ندادي ريسورسي وركها ريسورسي لك إثيوبيا تحتو زلا ورك خبير النامو كيدنا خلحنت هاجر كنكوعتنا أفقدولنا نمحبرس العالم بزيحنا إنا زي تدمس زلا إثيوبيا خلق تدمس يلان بس تفل اللي انتايو أفدق زبل شمت تمغو جن ريسورسي لذي إيرترا سومال جيبوتي كمون كينيا زي أفدق بحر زلوون كابزي أنا حنت انتزيمنت إليه سبيشال جنت أجندا ناب إيرترا نديو ناب على جيبوتي قوس أنقولي حيبلون يوم زلو ناب إيرترا يخلو أنفتهم عسب يوم كوبل زوع زلو تقنا جن تحكي كم زخبلوت صنحيو نحنت هاجر ريسورساسي على ما فكر اللي يكوسد مبالي تزارب زلا إثيوبيا لك نسيات تزارب زلا تሆነ ግን نقصل ተመልካች የሆነች ሀገር የባህር በር ጥያቄዋ ፍትሃዊነቱ ጥያቄ ውስጥ የሚገባ አይደለም የአንድ ሀገር ጂዲፒ ከ25 እስከ 30% የባህር በር ነው ስለዚህ ታትገብራለካ ኤርትራ ትክሰብ አይተወናኒ ንሕና እዚ ሪሶርስ እዚ ናይ አብደገ ባሕሪ የድለናሎ ብኡ ከይከፈልና ክንውንኖ ናትና ክንገብሮ ኤርትራ ትክሰር ማለት እዩ ልክ ስዑዲያ ትክሰር ነዳዲ አኽን ወስዶ እንደሕር ኢላ አሜሪካ ወይ ዝኾነት ሃገር ማለት እዩ جاستهم يدرزي تخسر ايتوناني نحنا كنكسر يبلنا افقدلنا عالم كنونو ادما مصاي ايثيوبيان بسم افدغ بحري ريسورس انداماتكا معماص زغبتا بحال اجي عالم تفقدلنا كنزارارب كتزارارب كميغركا ابني حبت سب تزارارب اب ريسورس ناي كالا هاغرسي تاخ تزارارب بيناي لوجيك يا تزارارب بغورورنا ابي زلو غورورخا اب اكلكا زلو يغورورخا ኤርትራ አካልካ ይኮነትን ጎረራኻ ክትኮን አይትኽልኛ ኣብ አካልካ ተልያ ኣብ ናትካ ተልያ ናትካ ክልል ተኾይና ናትካ ሕዛእቱ ተኾይኑ ጎረሮይ ክትብሎ ትኽልኻ ናይ እንዳማትካ መሬት ግን ወይ እንዳማትካ አካል ግን ናተይሲ ናብነት ጎረሮይ ምሳይ ዘሎ ምስካል ዘሎ ኣብ ናይ ካለ አካል ዘሎ ጎረሮ ግን ናተይ ይኽብሎ ይክልኔ ኢትዮጵያ እኮ ቀይ ባህሪ
حسب قرور آيون إثيوبيا زبال اللي زربها كما يليخون أب إرترا زلو أكل ناب إثيوبيا زلو كما يقروا قرور أخون أب إرترا زلو بحرس ني إثيوبيا كما يقروا قرور أخون ني إثيوبيا قرور أخون هيكلني جن نتهزبي كم غير كاتدناغرو مساي زلو سامبو نايكال سامبو خون هيكلني مساي زلو قرور مساي زلو نخال خون هيكلني نا إثيوبيا جن أوبريشن كنغبرلا ني إثيوبيا كاب إرتراس قرور منتل كاب إرتراسي كن منتل مستنفسي زبها زلو إذا بسم قرور يعني إثيوبيا عسب أب أكال كازلو قرور خون خلي أب كلا أكال زلو جن قرور خون هيكلني ለምሳሌ ኢትዮጵያ 100 ቢሊዮን ከሆነ ጂዲፒዋ አይኗ ያያየ 25 ቢሊዮን 30 ቢሊዮን ትታለች ማለት ነው ዘሚኒት አክሰስ ስታገኝ ያ ቫልዩ ያ አማውንት ይጨምራል ኢትዮጵያ ወደብ ካጣችበት ጊዜ ጀምሮ ወደ ኋላ እንደዚህ በመናይበት ጊዜ ወደ 30 ቢሊዮን ዩኤስዲ አታለች ማለት ነው ይሄ ማለት ስንት ሆስፒታሎችን ይገነባ ነበር ስንት በየ5 አመቱ የሬኔሳንስ ግድብን የመገንባት አቅም ነው ያጣችው ማለት ነው ኢትዮጵያ ወደ 3 ቢሊዮን ወላ ትሪሊዮን ደይትخفሉ ንዓናን ኤርትራውያን እንታይ እዩ ዝምልከተና እንታይ ይድምልከተና እንታይ ይምልከተና ወላ ትሪሊዮን ዘይትخفሉ ጉዳይና አይኮነን ጉዳይኩም እዩ ጎረሮኩም ምሳኹም አለው ኢትዮጵያ ባህል ኤርትራ ጎረራ ኤርትራ ትባሃል ቀሕባህርና ታዩ ጎረራ ጎረሮኩም ምሳኹም አለው አስተንፍስሉ ሕርኡሉ نخسرنا هوسبيتال مسرحنالو غزا مسرحنالو حسوتي زطم زلو حزبكم دو حارسكم كوي تبلعو فنفنات اي حفرنا ماذا بملايين اندخفلنا ويلي امون تايدا ريسورسنا ما تكاتعمص ها زيتي نسب كمي يقروم يدناغرو معرباويان يمخرو ممعدوم غغنايو مسغرابتهم بسلام نخينو برز غبرو تمرتي بليعم زموص امبر طفيو ما يكونن بحر مالت ويدما ماي مالت ريسورس مخانو of course اغبابن حقن سرعتنا لو نخلو ناي عالمنا قلنا يجيهم بزي سرعتن حقن كمي يقركا تربشون زي ايرترا زبال هاجر طلع يسروحهم طفيو ما يكونن البا مهنا ك35 እስከ 45 የውጪ የንግድ ትስስሯ ላይ ተጽኖ አምጥቶባታል ማለት ነው ይሄ የባህር በር ጥያቄ ኢትዮጵያ ያጣችውን በዘመናት ስትጠቀምበት የነበረውን መብቷን እንደገና بجكا لعل در شوا ود شوا مخارسي إثيوبيا سي انت اتفلت بحري بزعبا بحر ستا اتفلط ما راح تغاسي ايناي معالتيوم نبحر قصم قولي حلم ما تلبسوا كوكعات كله اسقاتكم ابين يركم اي تفلطونون قولي حلم ريمون يفلطونيم ورا حساب اللي ما يفلطونيم كسبت مالك واي روز حسخاز مسلاني روز إثيوبيا انت اتزارب زلا وقت قد سمعنا تملسا ወደ ኢንተርናሽናል አክሰስ ቱ ሲ ምትገባበት አምድ የከፈተ ነው መንግስት የኢትዮጵያን ያመታት ጥያቄ በዚህ ዘመን በአደባባይ ማንሳቱና የባህር በር ተጠቃሚነትን ለማረጋገጥ የተጓዘባቸው መንገዶች ደግሞ ጥያቄው ዓለም አቀፍ ተቀባይነት እንዲያገኝ ያስችሎታል la nécessité pour l'Éthiopie de diversifier ses accès ጠቅላይ ሚኒስትሩ የገለጹት የባህር በር መኖር አስፈላጊነትና ለዚህም ነገሮችን ማመቻቸት አስፈላጊ ጥያቄ ነው እናም ፈረንሳይ ባላት አቅም የምትችለው ሚና ትወጣለች በምን አይነት መንገድ ይሁን ለሚለው በንግግር በውይይትና ኃላፊነት በሚሰማው ዓለም አቀፍ ህጎችን ባከበረ መልኩ እንዲሆን በተለይም ጎረቤት ሀገራትን ባከበረ መልኩ የሚሳካበትን መንገድ በማመቻቸት ለኢትዮጵያና ለቀጠናው የሚበጅ እንዲሆን ፈረንሳይ እገዛ ታደርጋለች ይህን የኢትዮጵያን የባህር በር ፍላጎት ኦን ለማድረግ መንግስት ያሉትን ሰላማዊ አማራጮች በሙሉ እንደሚጠቀም ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ መናገራቸው ይታወሳል በጦርነት አንፈልግም በኃይል አንፈልግም በቂ ሪሶርስ ነው በማንኛውም ህግ በማንኛውም ያገር ልምምድ ኢትዮጵያ ይገባታል ብዙዎች እኮ ነውር ነው ይላሉ 120 ሚሊዮን ህዝብ መቆለፍ ነውር ነው ይላሉ نحن قاعد نقرأ كلنا أتي نداد ديو ريسورس ديو كابكال هاجر كتوتو تدل ببحرسي نعوز يكون كاب ببحر خطوتوس نصو 220 مليون حزب سلازلنس ناي السعوديه ندادي نعي ملكتنين حزب ኢትዮጵያ يملكتو الكاسي كيلو صدو بحريكم كان كتوسد زلاكا كيد ندادي تغزيخا تومصو زغرم كوسي ريسورس يلو بعد هجري يخمر سلازي ارزي ريسورس زخاني نداد خاري سورسي ورك خاري سورسي دايمن خاري سورسي سلازي كيدكا نعو
ازي 120 حزب سلازلنس يقبعني كوزدلني حتيته 120 مليون بزي نዳዲ خنبر አይክእልን ይልካሲ ነቲ ሪሶርስ ተቃውሶ ደስከ ኩፉ ህበይ አንዳንድ የተገዙ ኢትዮጵያውያን ባይገባቸው ወይኛ ወይ ልጆቻችን ያሳኩታል ጥርጣሬ የለውም ይሄ እውነት ስለሆነና ራሽ ሎጂካል ነገር ስለሆነ ይሄን አስታኮ ግን ነገ ውጊያ ይነሳል ብሎ የሚያስቡ ሰዎች አንዋጋም ከማንም ጋር ኢትዮጵያ ዓለም አቀፍ ህጎች የሚፈቅዱላትን ፍትሃዊ ጥያቄ እያነሳችበት ያለችውን የባህር በር ተጠቃሚነት ጉዳይ ለማሳካት የተጀመሩ እርምጃዎች ጥያቄው ምላሽ እስኪያገኝ ድረስ የሚቀጥሉ ናቸው። The INS Mumbai is a guided missile destroyer of the Indian Navy. It is equipped with a variety of weapons including missiles, torpedoes and guns. It carries 8 supersonic BrahMos cruise missiles, 32 Barak 1 surface-to-air missiles. كم تقدم حجز بالكومي زي BrahMos بهالمسائل نشاينا زرعدا مسائل زي نايندي كابتي فلوي أبزوان زي أدرياتو زلا مالتي BrahMos أزيا تفرها تشاينا مهنياتو أبتخبابي أخزن برياتو لا كمون اتناتا رادار كم زي حزو فليت الله سبيشال قاني فتنا تفتنيو نا باكستان شتت تابيلهم حليفهم وندي وحده معلتي بجيجا اينا اوديقنا ييلهم ግን كوم يكونن اتمسائل بجيجا يودقني كمبيوترايز ስለሆነ بسنه سرعات تمريحو بساتلايت دخيد غعازي موداتا تتوكيسو ማለት او ኮይኖም يم طويقوم ابي ابتبوتهم تمهندويا اب عدم ኮይኖም نا باكستان عليفهم اب حده برخه فتنا تهديد نتي تربشوم زنبرتسي كودو ايلوم يمكم غيرهم ساغن مغلص زوصوت انتاي بيغيغا انا وحليف يلاتهم حسب هاجر تحيسو خويدس كملا سخيلو كوي ملصو تغليها خيتو تكوسات عدهون تودو تغليها سلامنتاي غنكم غيراتو از روكيت يفعلالي ببين عينت روكيتات يزولو زخيت ريالو روكيت كنبل كلنا لك كم زنا بسبيس غيد روكيتات الله تصدو افضل خيبوتا تفنجرو ولا بسماء هو كلهم تفنجرو تغليها كي على مريت مالتي سلازي مزز جبر زلو لممد مس افريقيا كابنكا حنتي ايرترا لا تباهيلو لو سمعنا لنا زينا مس اركب صبو زمدنا غيركا كبا عراشا خاني هندي تفرن يا سامرين كبا عراشا سامرين تزز روكيتات كا تصعن بحمز بلا تحاقمو طراي بحمز بلا تحاقمو ريسورس ناي امريكا افغانستان ناب عراق ناب قله خيرات تغواغو من سياتا تتفق ريسورس كتزمت يا انا قال ريسورسنا بحرنا كيزمت زلو يقطعطق ترس زلكا مالتي شعبي قليل يكون عتيقو زلو جن اب ترس زلكا توسخ مقدال زبهال ايسرحني بعالم نغو حدش ነገር كمصقلو حدش تعطق حدش بعل كلتا افوتو مصي بعل كلتا افوتو تولو ثلاثه تمصي بعل ثلاثه تركعلو بعل اربعه مصي بعل اربعه تولو ببز مصو مخنياتو قاليو كاب حدن لعلي تسكمي زخيد نبعلو زبرموس كاب حد مسائل لعلي تسكمي زخيد كساب ميغلرون يسكمي سلازي قليل يكونن زي زبلكم زلخو مزا غشلع هاجر مالتي مزا غمشا ኢትዮጵያ كبزታት ክትገብር ይዘዋጻካ ንድሕነት ህዝብኻን ሃገርካን ሪሶርስ ካን ዘመቲ ዘሎ ማጽዋር ተሰኪሞም ባሕር ሰጊሮም ዲክታቶር ዶ ገለዶ አሳቢቦም እንድሕር ነዳዲ ናይ በዓል ኢራቅ ናይ በዓል ሊብያ ድሰርቁ ተቆይኖም ዘምዘማቶ امريكا نزادرون هتخطبنا عند تسدلنا خوينا نزادرو زخون مخستني قالنا حيل بحري قلل حيل بحري كون نزلو بإرترا بافريكا نعوز مسل يلن رداني صبو غير جن ابرس تزلكا كتوسق طراي زلكا تخيل تمص تغاز زبروموس حجنتن مس تشاينا صلئي صقم زلون زكراخرا اتناي بحر ناي بعل فيليبينز ገለመለ ኦሬዲ زعطቆ ለዋን እዚ ምክንያቱ እዚ እሱ ዘዝጋ ምሳይል ቻይና እዚ መሆኑ ስለዝፈልጣ ማለት ንሕና ኤርትራውያን ውን ታይ ከም ዘለና ተረዲኩም አሎ ዘርባይ ሳመሪን ካት እዝዝ ተዓጣጥቅ እጥቃ እዚ መስል ኃይል ባህር ናይ እንደኻ ንራይ ጽቡ ጌርና 2 still surface-to-air missile systems with 48 missiles, 2 RBU 6000 launchers, quintuple 533 mm torpedo tubes, and 2 rails of depth charges. The INS Mumbai will be part of this multinational exercise, LA Peruse, which aims
to develop common maritime situational awareness by enhancing the cooperation in the field of maritime surveillance, maritime interdiction operations, and air operations, along with the conduct of progressive training and information sharing. The exercise provides an opportunity for like-minded navies to develop closer links in planning, coordination, and information sharing for enhanced tactical interoperability. The exercise will witness complex and advanced multi-domain exercises, including surface warfare, anti-air warfare, air defense, cross-deck landings, and tactical maneuvers, as also the constabulary missions such as visit, board, search, and seizure operations. The participation of Indian Navy in the exercise showcase a very high levels of synergy, coordination, and interoperability between the like-minded navies and their commitment to a rule-based international order in the maritime domain. This visit, in consonance with India's vision of Sagar, that is security and growth for all in the region, is to enhance maritime cooperation and collaboration for safer and secure Indo-Pacific region. كم زفلت نذكرنا إذا ناي الصومال زنبلا شوفاتو مراكب زوجيو زخفلو جنزب جلز نبرت ذكروهم كمون أبي من كمتها ترائين يريو زوجيو سلزي هند ترايا أبزي كبابزي successful زخنا كم زفلت هند ترايا أكلتي تعاويتات له مالتي تو operation ناي الصومال شوفاتون ناي يمن شوفاتون تن استتحزا مراكب أود operation أكيد زوجت كابزن أوروبا بعدين أمريكا تسرقنا تبيلنا خندز ገንዘብ ክፈሉ ኢሎምና ገለይሎም ከፊሎም ዘውጽወን ዝነበሩ ከመን ዘይኮነት ባዕላ ወታደራዊ ኃይሊ ተጠቂማ ወነብናታ ተጠቂማ መርከባን እቶም ሰራሕተኛታትን ዘውጽት ሂንድ ጥራይ ኣብዚ ሂንዳዊ ውቅያኖስ ኹን ኣብዚ ናይ ቀይ ባህር ዝተገብረ ማለት እዩ ናይ ሾፋቱ ስራሕ ዕውድ ዝኾነ ዝሰርሕት ስለዚ ምዝ ሂንድን ኤርትራን ካልኦት 11 ሃገራት ቀርና ኣፍሪካ ዘለዋ ልምምድ ክገብራ ተዳልየን ዘለዋ ኣብዚ መጽ ዘሎ ወርሕ ማለት እዩ እዚ ዕድል እዚ ተጠቂምና ንሕናውን ጽቡቕ ዝኾነ ጽቡቕ ዝምድና ክገብር ምዃኑ ኤርትራ ኣይ ጠራጠርኔ ግን ከም ኤርትራውያን ኩሉ ግዜ ክንሓስቦ ዘለና እንታይ እዩ ኣለና እንዲ ዝበሃል ኣይሰርሕን እዩ ካልእ ክንውስኽን ክንድምርን ጥራይ ዘለና ኩሉ ግዜ እዛ ገምሻሕ ወይ እዛ ገሽላ ኢትዮጵያ ኣፋ ክሳብ ዘይኣከበት መእበድ ዝኸውን ንዓኣ ሻሙጥ ከተዳሉ ወይ ለካሌካ ከተዳሉ ወላ ጉቡእና እዩ ንሕጅብ ዝኸለና ሰሰናይ እንዳተምንኹ كبرن مغوسنا حيلتات مكلخال إرترا كمون حزب منقستن زال عالم أو زغر سماتاتنا عود نحفاش بحر